القصہ۔ نی ہمشی شما براتانی ہما یکے نفر تاتک شو پہ کلات سیم، اے ہم کہ خبر بہ گوش وزیران امیرانی کہ ماں شہر بیتگتن رسید دست، بس زہم ء برد آرت چہ پرنگی ماں شہر بیتگتن، ارزہ وتی منا شمشیر آبدار کتن۔ ہر یک نفری بہ دست 10 نفر و باش رومی اوشی گرفتار بیت۔ حرم سامخان، حرم سامخان تمام دستگیر کتن۔ وقت عصر امیر ارسلان گوں غازیان جنگجویان اسلام چو شیر نر بہ جنگ و چنگال و خون آلود داخل دروازہ استانبول بیت۔ کاردان وزیر گوں امیران و سرکردگان پرنگی کہ در رکابا قربانی کتگتنت، قربانی کت، امیر ارسلان دیمن پس کشت، قربانی کت۔ شی بجای گوسپند کرده قربان سگان و هوک‌های جنگلی را۔ گوشی واجہ ہمشی قربانی کرت گوسپند جاگہ گوشی۔ و امیر ارسلان وزیر و امیرانی کہ سک باز تحسین کت و احترام کت، ہما طور کہ گوں لباس خون آلودیں کہ گودی خونا پر اتنت و داخل بارگاہ بیت۔ قدمی بہ سیڑیاں تخت وتی پدگاں ایر کت، رپت تخت سرا، تخت چہ زمین ء چست، تاج چہ زمین ء چست کت و چکت، بہ سری ایر کت۔ زہم الماس نگار، زہم یعنی الماس، شما درو زانی ہیریں، ہیرا نگاریں کہ آئی دست ء پہ ہیرہ گونا بستگ ات و پہ وتی سرین ء بستی۔ وزیران، امیران درستاں مبارک باد گوشت۔ زہمی چہ زمین ء چست کت چکت، بوت تاج چہ زمین ء چست کت چکت و بوت سری کو۔ زہم الماس نگار واجہ گوہر قیمتی ہیرا کہ آئی سرا چیتاں، گہ وت سرین ء بستی، درستاں مبارک باد گو، ہر یکے بہ جای وت آرام و قرار گپت۔ واجہ شادی ء نقارہ خانہ ساز جنوک درو پہ شادی و بہ نوازش در اتکاں و خطبہ بہ نام امیر ارسلان وانت و سکہ و پول ہم بہ نام امیر ارسلان جت۔ یعنی رومے نہ۔ گوشی، آ وقتا گڑا خواجہ نعمان ء ماں رمل توکا چارت، دیتی ستارہ امیر ارسلان ء چو مثل روچ پیما ترپگا ات، لیکن سک تہار بیت و طالعی سک ضعیفی اتک۔ اے ساعتا کہ بہ تخت جلوسی کتگ ء ساعتے باز سکیں ساعتے ناسیں ہست ء سک فکرمند و غمگین بیت۔ امیر ارسلان نظر کت، خواجہ نعمانی سک حیران و متفکری دیت، گوشتی، خواجہ، مرچی روچ شادی تئی انت، وشی روچ انت، تو پرچے چہ درستاں چے باز خوشحال تر ببئے؟ ترا چی بی کہ بخلاف تمام روچاں کہ فکرمند ئے و آزردہ خاطر ئے؟ خواجہ نعمان عرض کو، قربان بواں، علت اے ہستیں کہ شما پرچیا مرچی کہ بہ اے عجلہ بہ تخت سلطنت و جلوس کت و گوما مشورت نہ کت۔ امیر ارسلان کندت و گوشت، خواجہ، اے مملکت میراث منی پتئیگیں۔ گذشتہ چہ اشی، فعلاً کہ وتوں بہ ضرب زہم تاج تختوں بہ دست آرتہ۔ در اے صورت پرچیا بہ تختا پتے وتی منندوں؟ خواجہ عرض کت، گوشتی، بہ اے کہ اے ساعتا کہ شما تاج بہ سرا ایر کت، سک ساعتے بدیں ہستہ۔ در طالع شما سک ضعیفہ و اے ٹیما شریں ساعتے نیا۔ تو صبر کتیں کموکے تی ستارہ شرتر بیتگا، تی نحستا چہ ڈنا اتکگا، طالع تی شر بیتگا، برپتیں تخت سرا بنشتنے۔ ارسلان گوشت، راستے، من بہ رمل و اسطرلاب نجوما چو باصورتیں اعتقادے نداروں۔ ہرچے مقدر ببیتیں ہما پیما بی۔ تشویش یعنی فکرا و دلا راہ مدے، وسواس مکن، وسواس و دلا راہ مدے۔ فکر مکن لکی۔ خواجہ نعمان دگہ ہبر نگوشت۔ داں وقتے کہ روچ ایر روگا روچ زرد بیت، رب بارگاہا بہ مئے نوشگا مشغول بیت کہ شپ نزدیک بیت، چہ جاگہ پاد ء کدیں محرم خانہ ء ایر کو۔ آ شپاں بہ کمال و خوشحالی روچ بیت۔ روچ دگہ ہم وقتی مرگ آفتاب، مرگ زرین کہ آفتاب ندای کن باذن اللہ کہ بالاخرہ در دات و عالمی ہم دنیای تمام چہ وتی نورا منور کو، روشنی کت۔ صاحب کتاب پدا شعر ادا لکھگیں۔ شی روز دگر کہ این جهان پرغرور، یافت از سر چشمه خورشید و نور. ترک روز آمد ابا زرین کمر، هندوی شب را ز تیغ افگند سر. در درآیگا روچیگا ہم امیر ارسلان نامدار سری چہ وابا بستر پاد ات، استراحت چہ بہ حمام رپت، زلف و سرمیدی وتی چہ گلاب و مشک گون ششتن، سر و کلہ صفائی دات و چہ حمام ڈن آت، گد پادشاہی گوری کتاں، تاج سلطنت بہ سری کو و زہم زمرد نگاریں، الماس نگاریں و ہیرا و گوہر قیمتی کہ آئی سرا بستگ ء و خنجر ہم تلاہیں وجہ گئے پہ سرینا بستنتی و چار کپ پادشاہی گدی گورا کتاں، چو یک شیرے گروکیں کہ چہ حرم خانہ ڈنا ات۔ خواجہ سعید آقا باشی تمامی لوٹائینتنت و گوشتنتی، ہنی بروے 400 کنیز رومی و بزیرے و بیارے در امارت حرم خانہ منزل بدے۔ خواجہ سعید ء تعظیم کت، عرضی کو بہ چماں۔ امیر ارسلان و بارگاہ رفت۔ وزیر و خواجہ نعمان و امیران تمام چو برگ درخت من برابرا امیر ارسلان تعظیم کت، بہ خاک کپتاں و بہ جان امیر ارسلان دعا کت۔ امیر ارسلان بہ تختا نشت۔ خازنی گوشت، چند دست خلعت، یعنی انعام، خلعت بیارے۔ خواجہ نعمان خلعت وزارت پوشانت و قلمدان بہ آئی سپرد کو۔ خواجہ نعمان و کاردان وزیر و امیران ہم خلعتی دات، ہر یکے بہ منصب جدیدیں سرپرازی کتن۔ بعد چہ آئی سرکار کتن۔ بعد چہ آئی گوشتی، بہ خدیو مصر ہم فتحنامہ بلکے۔ سرداران مصری ہم خلعتی داتن۔ تمام سپاہی انعامی دات، زری داتن و بازیں زری داتن۔ نامہ ہم بہ مات واسطہ لکھے۔ خواجہ نعمانی گوشت کہ تو باید بروئے ماتا منی بیارے۔ 20,000 سپاہی کہ چہ دہات روم جم بیتگاں، تمامانی زر و پول دات، خلعت و انعامی داتاں، مرخصی کتاں۔ خواجہ نعمان گوشت، صبر کن تا امیر ارسلان حکماں کہ داتنتی، آ وقت در برابر امیر ارسلان زمینی چکت و عرضی کو۔ شی قربان بہ من، عرض بندہ گوش کنے، بعد ہرچے مصلحت بزانے انجام بدے۔ امیر ارسلان گوشت، موضوع چی ایں؟ خواجہ نعمان عرض کت کہ بندہ وزیر اعظم ہستوں، شما بہ گفتہ من باید عمل بکنے، مصلحت نہ ایں کہ ہنی بہ اے زوتی منا بہ دنبال وتی ماتہ دیم بدے و آئیا بیاروں۔ بہ اے کہ گردش آسمان اعتباری نیستیں۔ شاید خدای نخواستہ اتفاقے بکپی۔ ثانیاً اگر ہم بلوٹے سپاہ مصریہ مرخص بکنے مختارے، ولیکن 20,000 رومی کہ ہمراہ ما بوتگاں، 20,000اں کس دگہ کہ گوں اے امیراں چہ شہر روم ڈن آتکگاں، حالا مصلحت نہ کہ مرخص بکنے۔ باید لشکر آمادہ باش ببیتیں، آراستہ بی آمادہ ببیتیں۔ شاید ہمے طور کہ ما بے خبر بہ سر سامہان پرنگی اتکگیں، دشمنے دگہ در کمین مئے ببی۔ اگر لشکر مارا ببی بہتر استیں۔ و بفرمائے کہ 40,000 رومی کہ حاضر ہستاں بہ جای مرواں و بہ احتیاط واسطہ آمادہ باش باں۔ کاردان وزیر و 700 امیر ءَ تصدیق کت، بہ راہ و تدبیر خواجہ نعمان ءَ شاباشی گوشت، شاباش دا و ارسلان ءَ گوشت، آپرین و خلعتی ہم دگہ ہم بہ خواجہ نعمان ءَ دات۔ سرداراں مصری مرخص کتاں، گوں پتنامہ و روانہ مصر بیتاں۔ وت و دربارگاہ گوں خواجہ نعمان، کاردان وزیر و امیران بہ ہبرا مشغول بیتاں۔ ہبر کنگا لگتاں۔ ساکیان رومی و قلمدان گلزار گوشی، مئے بہ گردش در آرت۔ داں روچ ایر روگا روچ زردا من بارگاہا بہ عیش و خوشی توکا گوازینتنت، خوشی توکا مشغول بتاں، سرگرم بتاں۔ بہ گوشگ امیر ارسلان شاہ رومی، بہ گوشگ یعنی گوشندہ امیر ارسلان شاہ رومی کہ آواز و صدای دات بہ گلیاں و بازاراں شہر رومگا آواز پر دا۔ گوشتے کہ 3 سال خراج یعنی مالیات، 3 سال مالیات مملکت روم من بخشتگاں کہ رعیت من آبادی مملکتگا کوشش بکناں ہور باں۔ و توار کنوک جارجی کہ آ زمانگا توار کتگاں، چی بلندگو چی و نبیتہ، ہمے چیانی سرا توار کتہ، برزیں جاگہ چیزی مثلاً اوشتاتہ توار کتہ۔ من شہرا ترت و آواز دا، جار جت، آواز کت، دات۔ مردمان تمام رومہ بہ عمرا و دولتا ملک ارسلانگا دعا کت۔ امیر ارسلان وقتی کہ روچ بہ نزدیک مغربا رسید، چہ بارگاہ پاد ات، بہ حرم سرا رفت۔ خواجہ سعید در برابرا تعظیم کت، 400 کنیز یعنی مولد، 400 جنک، چہ تمام گوشی نو، تمام وتی اونا ماہ رنگیناں، پری رنگیناں کہ خریدی کتگ تاں، چہ نظر امیر ارسلان چہ گوازینتنت، چہ نظرا امیر ارسلان گوازینت۔ آ پادشاہ بالاخرہ ہمے پیما گوشی، شپ گوں آ حور رنگاں بہ عیش و عشرت و کامرانی مشغول بیت۔ روچ دگہ ہم بہ حمام رپت و ڈنا ات۔ ماں بارگاہ بہ عدالت و دادگستری و پادشاہی بسری برت۔ القصہ مدت 10 شپ و 10 روچ بہ ہمے طریقہ گوست۔ دہمی روچا صبحا بہ بارگاہ رپت و گوشتی، حقیقت اے کہ من 10 روچ ہستیں بیابان، جنگل و صحراں ندیتہ، دشت و گیابان۔ سک باز دلتنگ اوں۔ کاردان وزیر عرض کو، قربان بہ من، اطراف شہر روم سکیں بازیں شکارگاہ با سپاہیں ہستیں۔ اگر ترا میل بہ بی، میر شکاراں، سواراں حال دئیں کہ بیایاں۔ امیر ارسلان گوشت، بلے زوت، زوت پادا ہبر کن، برویں کمکے گردش کنیں۔ کاردان وزیر ہم پاد ات، ڈنا رپت، میر شکارانی طلب کتاں، ہما کہ شکار رواں پادشاہ ہمراہ بیاناں، شکار جنوکاں و مرکب حاضر کتاں۔ امیر ارسلان ہم چہ مجلس بارگاہ چہ ڈنا ات، سوار مرکب اسپا بیت، گوں کاردان وزیر، خواجہ نعمان پیر و کمے چہ جمعے ہم چہ وجہ کمکے چہ امیراں، قدیمیاں، باوپائیں و غلاماں، شیر کمریں غلاماں و شیرگیریں کہ چہ شہرا چہ ڈنا رپتاں و کہ وقت نزدیک دروازہ چم امیر ارسلان بہ جاگہ سکیں عالییں شرینیا چمی کپت کہ سر پلک بکشتگ تی یک گنبدے مائی سرا ہستہ۔ امیر ارسلان جست کت، ادا کجا ہستیں؟ کجا جاگہیں؟ اے چی یے؟ کاردان وزیر عرض کت، قربان بہ من۔ اے یک کلیسائے ہستیں، پرنگیانی ہستیں، معبدگاہ آہانی۔ در اے 18 سال کہ شہر روم مان تحویلا بیتہ، چین کلیسا بازین اشاں اڈ کتہ ادا۔ معبدگاہانی کہ آنی عبادت کنگ جاگہ برپا کتہ و اے یکے چہ آہاں در ہر یکے توکا نگہبان ہستیں، محرم وتینا پاپ و خدمت گزار، مردین چک، جنین چک و اشان ملا وتینا منتر منترو ہستیں و نزانوں واجہ ہرچی کہ ترک دنیا کتگاں ہستاں۔ امیر ارسلان گوشت، شما پرچیا اے دہیں روچا بہ من نگوشتہ؟ چہ معنی ہستیں کہ در ملک اسلام گا پرنگیانی و عبادتگاہ اودا ببیتیں، اقامتگاہ اودا ببیتیں؟ ہاں؟ مرچی شکار بند، برویں بگندیں اے چونیں جاہے ہستیں۔ داخل کلیسای توکا بیتاں، کموکے گردشی کو و درستیں خواجاں بتاں تلاہیں کہ آنی دیما قیمتی الماسے، طلائے ہرچی بیتگا درو پروشتنتی، آدگہ برتنتی خزانہ۔ کشیش ہرچی اودے نگہبان ہست کہ مسئول تاں آ سبکاں ہمے عبادتگاہ کلیسای دروگے مثلاً کشتنتی۔ کلیسای با خاک گونا یکسان کتاں، برابر کتاں۔ ڈنا اتک، جست کو دگہ ما کجا ہستیں؟ وزیر عرض کو 10 کلیسا در اے شہرا ہستیں۔ یکے چہ آں ہمشی کہ خراب بیت، نہ معبد دگہ ہستیں۔ امیر ارسلان گوشت، داں مرچی اشاں من خراب مکنوں، آرام نگروں۔ واجہاں شما اے کلیپ ءَ گوش دارید، دنا وھدی من دگہ کلیپے پہ شما پر کنوں۔ وزیر، شی وزیر من دیما بیت تو کہ ہر جا کلیسای معبدگاہی ہستہ، وسائل آئی گارت کتاں، پاپ ہنگے ہما منجار، منجار ہما کلیسای ہنگے کشتنت، پاپ گوشنت آنا، پاپ ہنگے کشتاں، کلیسای درو خراب کتاں۔ ایشی شما گوش دارید، 17 دقت بی واجہاں، سلامت باتی، اللہ مہرے۔ آ و 32 چونتا، 21، 22 انچو ہمیں اندازہ۔ سلامت باتی، ہرچی ہست مشکل، سلامت باتی، اللہ مہرے۔ چلو، کجا رستگیں؟ 17 دقت و چونکہ من چم و زبر نہ آں۔ او 21 ایں، او 21 نہ، تو بس 32۔ ہرچی بی مشکل نہ، اللہ مہرے۔ اللہ مہرے، اللہ۔